کشمور ءِ دمگ تھانہ بخشاپور ءِ حد ءُ بند انڈس ہائی وے ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ اے تیرگواری ءِ آسرا چار مردم بیران ءُ دو مردم ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی چہ بنگوار برادری ءَ۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ چہ دو مردم سک باز ٹپی بیتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگاں۔ کشمور ءِ دمگ تھانہ بخشاپور ءِ حد ءُ بند انڈس ہائی وے ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ اے تیرگواری ءِ آسرا چار مردم بیران ءُ دو مردم ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی چہ بنگوار برادری ءَ۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ چہ دو مردم سک باز ٹپی بیتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگاں۔